عملت العيش قلت اجربه. تعالوا كده شوفوا، انا حطيته في كيس بس عشان خاطر بصوا، عشان خاطر ما ينشفش بعد يعني كان خلاص برد يعني. بصوا هفتحه معاكم دلوقتي. بصوا كده، شايفين؟ بصوا كده، وده قلبه من جوه. بصوا شايفين؟ ان شاء الله نعمله مع بعض. بصوا ده الظهر بتاعته، شايفين اهو؟ شايفين؟ هنعمله ان شاء الله مع بعض. بصوا طري، شايفين؟ عشان نوفر شويه بالفينو بتاع المدارس ان شاء الله. تابعوني.